روزان اچبل چھٹی پورا رفیع آباد ونان حض اس سکیم بنام قریباً قریباً کنوہ شیت شیت پانچ شیت من ات سرکار اریگیشن ڈپارٹمنٹ کلوان ولوان کار مگر پتم دو تر ورو پہ ہوں تمو ناو ات کی اگر ان پتہ اس کہ نا ہیکو ان آب دھت کی ان پہ قبل از وقت اس ون اس نش نسا میل نا آب کی تھی کرو سا خوش کات یا کیا کرو پنہ حساب مگر یل زن پیک سیزن ونکس اس گئی ان دے تھی کچھ یت کلوان کار گرا دس بلاکس دم بلاک ول دن سون فالٹ یہ اریگیشن فالٹ بہرحال لٹ گئی اے ڈی سی صبس گزارش کر تھی موقع پہ تھی وچو کل حال کیا گئی مجبور آج یت کل وسنے خطر مزدور رٹنے خطر ون کور اس اوقافن کم رٹ اس مزدور وزور اس دے چلو وچو پہ کیا کرو تہ ستن کم حساب دمو تھی اجرت برائے مہربانی کرت تھی کر ونکس قریباً قریباً نفر پنچا شیٹ یت وتمت پنس لاگتس پہ کر یل زن اریگیشن مالک سوال آ بڑ زور سان ہاں گرا پلیسس کرا حوالہ گرا بی کن ڈپارٹمنٹس کرا حوالہ تم پہ اس نش مالک کرا وصول مگر یل اہم کم چاہے کلوان استن بی کھا اگر بہت کنہ وز کن کل کرنی کت بہت بیین کلن ہن کت سہ تر ٹائمس مزہ یل زن تھل تیار لاگنس قبل وقت یہ کلوان کر ونکس سفر تلان تاکہ سون یہ زراعت ونکس دزان اے ڈی سی صبس گزارش کر اگر سہ موقع یہ تم پہ یا دیہ نظر پان سب کتہ ٹائم گو ڈپارٹمنٹس گسان تقریباً ذریعہ گئی اس پور ذریعہ گئی پور ذریعہ دون رتن من تم کہین تہ بوزان نہ کہین بوزان کہین گرا ونان بلاک فالٹ بلاک ول ونان اریگیشن فالٹ اس گئی اے ڈی سی صبس تہ اے ڈی سی صبن ون پتہ ایک زنس تیت ایک زن صبس دپنس تہ نس چھن پلان دمت تم سات یس مارچ برونٹ آسان پلان دمت تہ دتو نی پلان وقتس پہ کی یل زن اس گئی امو دن اس پلان دمت اہن زمیندار کیا زان بلاک یہ بلاک فالٹ یہ اریگیشن فالٹ زمیندار گھر آب آس جنب پہ ناؤ چلان جنب لگ پورس بلاک کے طرف ڈال تر لچھ روپیے جنب سکم بابت لگو اگر ان پتہ اس ہوں کلوان کرم کم بسن پہ ناؤ اس سن طرف در کر سن بچہ کس کرے خراب سون زراعت کس کر سون مالی پونس وونس سور گو تباہ گو ات مس کت گو ونکس وہ اچھے پورزور کر جنب ایس ڈی سی صبس کہ جنب تشریف یہ وچن سن حالت مسئلہ